السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اڄ تلی چھݨکیندے کھڑے ہیں، لیکن گرمی وی ݙاڈھی ہے تے پنگھر وی ݙاڈھا لاندا پئے تے گرمی کولوں یعنی کہ نا طبیعت بالکل یعنی کہ خراب تھئی کھڑی ہے۔ ایݙوں بادل ڈھیر بݨے کھڑے ہن۔ کیا کریندے پئے وے؟ اے میں تہاکوں بادل، موسم ہی ایہو ہے، لیکن کیا کروں، اڄ تل کافی ݙینہاں دا یعنی کہ بالکل سکے پئے ہن تے بالکل تلے خراب تھئے پئے ہن، سولے پئے ہن۔ تے بس ول جیڑھے نا گھر دے وچ جیڑھے تل پئے ہن نا، اوہے صاف کریندے پئے ہیں۔ باقی جیڑھے ٻاہر، اے جوان ݙیکھو پنگھر پاݨی تھیا کھڑے۔ تے جیڑھے باقی ٻاہر پئے ہن، او تاں حالی ٻاہر پئے جو ہن۔ چلو بھئی، او ٻاہر پئے رہون، او بعد وچ چھنڈک گھنسوں، او حالی بھئی انہاں دا کوئی مسئلہ کائنی ہے۔ جیڑھے گھر دے وچ پئے ہن، گند مچا پئے۔ تے بھئی ٻال ذرا تنگ کرن، چھوٹے ٻال جو ہن، نکڑیاں ہن، او تنگ کرن ہن، کھنڈین ہن۔ بھئی ہیں وجہ توں چلو اے گھر والے اساں فائنل کر گھنوں، تے اوندے توں بعد ول جیڑھا ہے۔ ہیں واسطے جیڑھے اندر ہن نا بھئی گھر والے، او چھݨکیندے پئے ہیں، چوزے اندر ہی ڈھکے کھڑے ہن، بھئی تلاں کوں خراب کرن ہن، یعنی کہ نا او جیویں چھݨکیندے ہن تے او ول صاف ظاہر ہے کھاندے ہن، ول باقی پنجاں نال نا بالکل خراب کر ݙیندے ہن۔ ہیں وجہ توں بھئی چلو اے چھنڈک گھنوں تے باقی جیویں ہوسی، میں ہݨ کمرے دے اندر کھڑاں تے کمرے دے یعنی کہ نا اے بھئی ٻاہروں حالے پئے ہن، ہیں وجہ توں او کم اے فائنل کریسوں۔ اے کم فائنل کر گھنسوں تے ول اوندے توں بعد میں انہاں کوں آکھیا بھئی ٻاہر والے چھݨکیسوں، جیڑھے گھر پئے ہن نا، او چھنڈک گھنوں۔ تے اوندے توں بعد چلو ٻاہر تاں پئے ہن، کوئی مسئلہ کائنی، ٻاہروں حالانکہ ویلھی جگہ پئی ہے، گھر دے وچ جیڑھے پئے ہن نا، ہک کم خراب کیتی پئے ہن، انہاں کوں بھی صاف کر گھنوں۔ تے ہݨ آؤ ول چھنڈکو، ہݨ کیوں کھڑے ہیں؟ آؤ۔ پاݨی پی گھدے؟ جی۔ ول کرو اللہ دا آسرا۔ چھاں ݙاڈھم دی دھپ چھاں بݨدی کھڑی ہے۔ ہیں؟ جی۔ کوئی نہ۔ بݨدی کھڑی ہے۔ تے ول آسرا کرو ول جیڑھا نا آپ چھنڈکوں۔ جی۔ ہیں؟ کیویں؟ میں ڈھیر ٹھڈا چاہوں۔ ڈھیر زیادہ ٹھڈا نہ پیو، بندہ یعنی کہ نا گرمی دے وچ کھڑا ہوندا، جسم گرم تھیا کھڑا ہوندا ہے، تے ول ٹھڈا پاݨی پیندے ول سر وچ درد پے ویسی۔ میں پاݨی نہیں پینا، میکوں پاݨی ݙیو ہی نہ۔ آہدن پاݨی پیسیں، میں کہ میں نہیں پیندا، اڳے گرمی کولوں یعنی کہ نا تباہ تھئے کھڑے، زیادہ پاݨی ٹھنڈا پیندے ونڄو نا، دماغ تے سر وچ درد پوݨ پے ویندے، او بندہ آپ نارمل بندہ پی لوے، او بہترین ہے، او کم ٹھیک ہے۔ اتنی ہک بارش آئی ہے، جگہ بالکل حالی وی گلی ہے، اے میں تہاکوں ݙکھاواں، اے بالکل اے گلی جگہ ہے۔ چلو اے ویڑھے دے وچ کھڑے ہن بھئی، کوئی ڳالھ نہیں۔ چلو کرو، کرو، آسرا کرو یار، چاؤ ڈنڈکے چاؤ۔ اے بالکل یعنی کہ نا بارش آوݨ دے وچ خراب تھی ڳئے ہن، یعنی کہ کہیں وچ مٹی جئی، خاکہ جیا، تے کوئی چس وس کائنی۔ چاؤ سئیں، چاؤ، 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 منٹ مارو، ٹائم تھوڑا ہے۔ ٻاہروں گڈی والا آیا ودے، تیکوں پتہ ہے، او گار ہلواوݨے، بیج دا چھٹا ݙیوݨا ہے۔ ٻاہروں گڈی والا ہل مریندا پئے زمین دے وچ، تے او کوئی بیج گھن آئے سے مکی دا، یعنی کہ گار لاوݨا سے۔ میں آکھیا اے کم ایݙوں، اے وی تھیوے پیو، او وی۔ گڈی والا تاں روٹر مریندا ودے، بھئی مار گھنسی، اوندے توں بعد ویور ویسوں ونڄ تے بیج گھن آئے سے، اڄ شہروں ونڄ تے گرجے کوں۔ او ول چھٹا مریسوں، چلو گھا وی رل ویسی، ایݙوں اے کم ہی چلا رہے۔ کݙے آ ڳئی ہیں؟ توں کݙے آ ڳئی ہیں؟ ہیں؟ تساں کݙے آ ڳئے وے میرے سوہݨ؟ کیا ہے؟ اچھا، تل۔ بابا، ادھر دیکھ وے۔ اتھ رکھ، گوڈے ادھر رکھ۔ بابا، پرا تھی کھڑ، پرا تھی کھڑ، پرا تھی کھڑ۔ سارے جڑے ہݨ نا سب کم کرݨ ݙے، کم ڈھیر سارا پیا ہے۔ تل کھاوݨے سوکھے نا؟ ہیں؟ تل کھاوݨے سوکھے نا؟ اے میں ݙکھے نا تل۔ پرا تھی۔ پرا تھی۔ اے تاں حالی ایویں چھنڈکیندے پئے ہیں، چھنڈک تے ول چھاݨا لیسوں، پکھا لیسوں، پکھے تے ونڄ تے ایہو تھیسن اے تل ہن۔ تل ݙکھا بھئی۔ اے تل ہن۔ چلو تساں کھاؤ۔ تساں کھاؤ، اساں کم کرینے۔ اے سولے پئن، اے سارے اے بارش دی وجہ توں سولے پئن، تے ہیں وجہ توں کیا کرے بندہ؟ سولاں چوں کجھ نکلدی کائے نہیں، او ول دوبارہ کھڑاوݨے پوسن، ہک دفعہ ہوا اے لڳ ڳئی، ول کھڑیسوں ول اے سکسن۔ اے سکی پئی ہے، اے ہݨ ایندے چ ݙکھے، اے ݙیکھ کیویں ڈھاندے پئن، جیویں بارش وسدی پئی ہووے سکاں دے وچوں۔ ہاں، اے حال ہے۔ ٹھیک ہے، میں سہی کڈھݨا ہے، تساں ہݨ کیا آہدے وے پتر؟ تساں کیا آہدے وے، میکوں ݙسو۔ ہیں؟ تساں کیا آہدے وے؟ ݙسو۔ تساں ونڄو چھاویں ٻہہ رہو، میں ذرا سہی کڈھݨا ہے۔ نہیں، میں تل نہیں گھندا۔ پچھاں ہٹو۔ پراں تھی ونڄو ذرا، میں سہی کڈھݨ ݙیوو۔ پنگھر لتھا ٻیٹھے ہیں واسطے۔ جی ابو، ݙسو۔ تساں کیا چاہی ودے وے؟ تل چاہی ودے وے؟ ہیں؟ اچھا، تل چاہی ودے وے؟ میں تل نہیں کھاندا، میں حالی تل چھنڈکیندا کھڑاں۔ او حسن بھڄ ڳیا تے ارسلان وی بھڄ ڳیا، روٹی کھاوݨ ڳئے۔ تے ہاں، میکوں آکھے نا، آ روٹی کھا، میں آکھیا حالی میں نہیں کھاندا، میکوں بکھ کائنی۔ تساں روٹی کھا تے آ ونڄو۔ تے میں ذرا سہی کڈھ گھناں، پسینہ سکا گھناں۔ ابو، میں روٹی کھا تے آیاں ٻیٹھلو۔ تساں آپ دے گھروں روٹی کھا تے آئے وے؟ چلو ٹھیک ہے، تساں تاں اچھے بچے وے، روٹی کھا تے آئے وے تاں۔ مام ستا وی؟ ہاں، پسینہ لتھا کھڑے، پچھاں تھی ونڄو۔ پچھاں ونڄو، پچھاں، پچھاں، پچھاں۔ جلدی آؤ یار، جلدی۔ جو روٹی کھاندے پئے نا، آسن دے ول میں حالی یعنی کہ سہی کڈھ گھناں میں آکھیا۔ سہی دی بجائے میں کہ سہی کڈھ گھناں ٻاہروں، میں کہ گڈی والا ودے، یعنی کہ نا زمین دے وچ روٹر مریندا۔ تے ݙیہدے پئے سو روٹر وڄدا پئے، ول اوندے توں بعد جیڑھا نا اے روٹر مار تے میں کہ بیج کھنڈا گھنسوں۔ تے اݙو والا کم وی فائنل تھی ویسی، چلو اݙو والا ہی کم چلا رہسی، کم رکسی نہ۔ ایں وجہ توں گڈی والے کوں ݙیکھݨ آیا میں کہ کیا بݨے، کافی ٹائم the آیا ٻئے۔ روٹر مریندا پئے جا رک ڳیا جا کیویں جا کیویں نہیں۔ تے موسم ہی یعنی کہ اتوں خراب بݨا کھڑے، اللہ خیر کرے۔ ایں وجہ توں ٹاٹ اتوں ݙے رکھے نے، کج رکھے نے۔ اے وچ بیج آیا وی ہے، ہک تھیلا اندر میکوں لڳدا ہے۔ بے اندر پیا رہے، بارش آئی، پنج تھیلے ہن نا۔ روٹی کھاندا ٻیٹھا ہے؟ میں اتھے گڈی والے در ڳیا ونڄ تے پتہ کیتا ہے۔ چلو کھا کے ہک تھیلا اتھے آ رکھا وی بیج دا۔ اچھا۔ اچھا، کاں ٹکیندے ہن۔ او جوان اچھی ڳالھ ہے، آہدے بھئی میں اندر آ رکھے، کاں یعنی کہ ایہو کریندے ہن، خراب کریندے ہن۔ میں کہ چلو کوئی ڳالھ نہیں۔ جوان روٹی تے، اپݨا روٹی تے آ ڳئی۔ روٹی کھاندا ٻیٹھے، میں روٹی کھانا۔ تے اے یعنی کہ ساݙا کم ہے، یعنی کہ اݙو تلی وی چھنڈکیندی پئی ہے، اݙو اے زمین وی بݨدی پئی ہے، اݙے وی بھاج دھروک ہے، شہر وی ڳئے، بیج ہی گھن آئے، اے بیج آیا پئے، 40,000 روپے دا بیج گھن آئے سے۔ ہݨ اوندے توں بعد روٹر مریسی تے ول بیج تے چھٹا ݙے تے ول کھاتا ختم کریسوں۔ اے مکی دا بیج ہے۔